حضرت سماما کہندے ہو سنو سنو گل سنو کہندے میں پہلے آزاد ہویا بعد اندر غلام بنیا گلاں ودیاں رہیاں اے ہن دیکھنا جڑی میں بعد دی طرف اشارہ دین لگیا سے حضرت سماما کہندے ہو یار جویں بھی ہو گیا میں اس راہبر پیغمبر نو اپنا جناب مرشد مان لیا اس پیغمبر دا کلمہ پڑھ لیا تواڈے نال میرے کاروباری معاملات نے لین دین چل رہا وے گندم میرے کولو لے کے آندے ہو کھان پینا والا سامان میرے کولو لے آندے ہو کہندا جے باپ دے ہوئے تے لے کے وکھایو کہندا ہن نبی دیاں جتیاں وچوں کنک ہتھ آوے گی بھیجاں گا تائیوں جے سرکار فرماوے گی قوم کفار ایک دانا نہ پاوے گی چلے گی مرضی تھے احمد سچیار دی کہندا میں سونے دا کلمہ پڑھیا حضرت سماما نا فری اندر نہیں سی دیندے کنک کوئی فری نہیں سی دیندے او کاروبار سی پیسے لے کے کاروبار کردے سی وا سماما تیری میں محبت تو قربان کہندا میں اپنے نبی دا کلمہ پڑھیا تسی میرے نبی دے دشمن نے تانوں ایک دانا بھی نہیں دینا باپ دے ہوئے تے لے کے اینو محبت کہندے نے اینو پیار کہندے نے جو قرآن پاک نے کہا نا وَتِجَارَتُن تَخْشَوْنَكَ سَادَهَا او تہاڈا کاروبار تہاڈی تجارت لین دین میرے نبی دی محبت اندر رکاوٹ بنے تے تجارت چھڈ دیو وا سماما تو کیسا عمل کر کے دکھا او نہ میرے نبی دے پیچھے کوئی نمازاں پڑھیاں کلمہ ہی پڑھیا نا پردیاں نو ویکھیا ہی ہے نا نمازاں کہن لگا مکے والےو جے باپ دے ہوئے تے لے کے وکھایو مکے اندر قید پی گیا گل آئی گئی ہو گئی مکے اندر کھان پین والے سامان مک گئے نے حضرت سماما کول چند ایک بندے گئے نے قافلے دی شکل اندر کہن لگے سماما اے دیکھو ہن بندے کیویں گل سمجھان لگے کہندے سماما یار جے منڈیاں نے گلاں کاری لئیاں بندے گلاں کاری لیندے نے او سماما کسے دے پیچھے لگ کے کاروبار نہیں تباہ کری دے او سماما کاروبار نو جناب ٹائم دئی دا وقت دئی دا کسے دی محبت اندر آ کے کاروبار نہیں تباہ کر لئی دے کاروبار چمکان واسطے بڑا ٹائم لگ دا او سماما دکانداری نہیں خراب کری دی او سماما لین دین دے معاملہ جاری کر دے حضرت سماما کہندے جھڑی گل پہلے دن کئی اوہی گل آج ہن نبی دیاں جتیاں وچوں کنک ہاتھ آوے گی کہندہ جے میرے نبی فرمان گے نا فیری کلا جے میرے پیغمبر نے فرمایا پھر کلا گا ہن مکے والے بڑے پریشان میرے نبی علیہ السلام وال ٹور دیتا اے نا قاصد آپ تے جان ہی سی سکدے چنگا برتاؤ کیتا نہیں میرے نبی نے مولانا عمر فاروق صاحب نے بڑے حسن انداز نال تو نے بات سنائی سمجھائی آپ نہیں پہنچے ہن نہ چٹھی پہنچا دیتی میرے نبی کولو تے قربان جاواں میں اس پیغمبر دے حوصلے تو میرے نبی نے نا 13 سال مکے اندر گزارے تے ایک کوئی سبق 13 سالاں وچ پڑھایا توحید دا تے کدے بھی میرے نبی نے نا صبح نو جانا صاف ستھرا لباس ماں جی خدیجہ رضی اللہ عنہ نے پہنانا شام دے ٹائم واپس آنا کپڑے لو لہان جتی لو لہان تے میرے نبی علیہ السلام نے نا زخمہ تے سیدہ خدیجہ نے مرہم پٹیاں کرنیا میرے نبی نے فرمانا خدیجہ میں تے انہاں دا ہی اچھا سوچ دا انہاں دی پلائی واسطے ہی پھر دا تے ایک دن بھی میرے نبی نے نسی کیا او تسی میرے تے او جڑیاں سٹ دیو آج تو بات تو انہوں نے تو ہی سنا لی او تسی میرے نال برا برتاؤ کر دیو میں نبڑ لانگا میں فلان کر دیاں گا فلان کر دیاں گا فلان کر دیاں گا فرمایا نہیں او پتھر مارن والا جے تینوں میرا پتہ چل جاوے میرے کول آویں میں تینوں سینے نال لاواں میں پیار تے محبت تیرے اندر تقسیم کرا میرے نبی علیہ الصلوۃ والسلام نے پیار محبت تقسیم میرے نبی علیہ السلام کولے قاصد پہنچیا تے میرے نبی نا مکے والیاں دیاں تکلیفاں پریشانیاں سن کے رو رہے نے حالانکہ مکے والے اچھا برتاؤ کوئی نہیں کیتا میرے نبی او ٹائم سی مکہ چھوڑ کے جان لگے بیت اللہ دی طرف میرے نبی نے دیکھیا نظراں بھر کے اکھاں چوں آنسو آ گئے تے میرے آقا فرمان لگے بیت اللہ دل نہیں سی کردا تینوں چھڈن ایک نماز ادا کریا 1 لاکھ دا اجر ملدا سی بیت اللہ نہیں سی دل کردا تینوں چھڈ کے جاواں کہن لگے مڑ مڑ پے دیکھن نالے ہنجو نے کیریاں مڑ مڑ پے دیکھن نالے ہنجو نے کیریاں رب نے چک لیاں رزق دیاں تیریاں کرساں نہ کرساں ہن میں
ਜ਼ਿਆਰਤਾਂ ਤੇਰੀਆਂ ਅੱਲਾ ਨੂੰ ਮਾਲੂਮ ਹਈ ਬਾਤ ਤਕਦੀਰ ਦੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਮੱਕਿਓਂ ਨਿਕਲੇ, ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਸੁਣੀ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਆ ਗਏ, ਰੋ ਰੋ ਚਿੱਠੀ ਸੁਣੀ ਸਰਵਰ ਜਹਾਨ ਦੇ, ਮੱਕੀ ਕੁਫਾਰਾਂ ਉੱਤੇ ਤਰਸ ਕਮਾਵਦੇ, ਫੌਰਨ ਸੁਮਾਮਾ ਵੱਲੇ ਖਤ ਲਿਖਾਵਦੇ, ਬਾਦ ਬਿਸਮਿਲਾ ਤਰਫੋਂ ਮਦਨੀ ਦਰਬਾਰ ਦੀ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਬਾਦ ਸਲਾਮ ਸੁਣੀ, ਦੋਸਤਾ ਮੇਰਿਆ। ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੇ ਆਪਣੇ ਹਾਲ ਹਵਾਲ ਲਿਖੇ ਨੇ, ਆਪਣੀਆਂ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਲਿਖੀਆਂ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੇ ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਵੱਲ। ਬਾਜ਼ ਔਕਾਤ ਨਾ ਬੰਦਾ ਸੱਚਾ ਵੀ ਹੁੰਦਾ, ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਵੱਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤੇ ਬੰਦਾ ਨਾ ਆਪਣਾ ਦਾਅਵਾ ਹੀ ਨਹੀਂ ਸੱਚ ਸਾਬਤ ਕਰ ਸਕਦਾ। ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਭਾਈ ਸੀ ਨਾ, ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਭਾਈ, ਬਾਵਜੂਦ ਦੱਸਦੇ ਕਿ ਜੁਰਮ ਉਹਨਾਂ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਸੀ, ਲੇਕਿਨ ਪੈਗੰਬਰ ਦੇ ਬੇਟੇ ਸੀ, ਮਾਫੀ ਮੰਗਣ ਦਾ ਵੱਲ ਸੀ, ਮਾਫੀ ਮੰਗਣ ਦਾ ਸਲੀਕਾ ਸੀ। ਪਤਾ ਉਹਨਾਂ ਕੀ ਕਿਹਾ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਦਾ ਤਰਜਮਾ ਇੰਜ ਸੀ, ਕਹਿੰਦੇ ਯੂਸਫ ਜਿਸ ਰੱਬ ਨੇ ਮਿਸਰ ਦੇ ਖੂਹ ਚੋਂ ਕੱਢ ਕੇ, ਮਿਸਰ ਦਾ ਕਿਨਾਨ ਦੇ ਖੂਹ ਚੋਂ ਕੱਢ ਕੇ ਮਿਸਰ ਦਾ ਤਖਤ ਅਤਾ ਕੀਤਾ, ਯੂਸਫ ਉਸ ਰੱਬ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮਾਫ ਕਰ, ਯੂਸਫ ਜਿਸ ਰੱਬ ਨੇ ਇੱਜ਼ਤ ਅਜ਼ਮਤ ਮੁਕਾਮ ਸ਼ਾਨ ਅਤਾ ਕੀਤਾ ਉਹ ਰੱਬ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮਾਫ ਕਰ ਦੇ। ਫਰਮਾ ਲਾ ਤਸਰੀਬ ਅਲੈਕੁਮ ਅਲਯੋਮ, ਮੁਆਫੀ ਸਾਰਿਆਂ ਵਾਸਤੇ। ਇਹ ਮੱਕੇ ਵਾਲੇ ਵੀ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੇ, ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਵੱਲ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ ਜਿਹੜੀ ਬਾਤ ਲਿਖ ਕੇ ਭੇਜੀ ਨਾ, ਉਹਦੇ ਚ ਕੋਈ ਔਰ ਗੱਲ ਨਹੀਂ, ਆਪਣੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਦੱਸੀਆਂ। ਕਹਿੰਦੇ ਦਾਦਕੇ ਭੁੱਕੇ ਤੇਰੇ ਦਿੰਦੇ ਦੋਹਾਈਆਂ ਨੇ, ਸਖਤ ਤਕਲੀਫਾਂ ਬਾਲਾਂ ਬੁੱਢਿਆਂ ਪਾਈਆਂ ਨੇ, ਫੁੱਫੀਆਂ ਤੇ ਭੈਣਾਂ ਤੇਰੀਆਂ ਚਾਚੀਆਂ ਤਾਈਆਂ ਨੇ, ਰੋਵਣ ਤਮਾਮੀ ਭੁੱਖ ਵੱਲ ਵੱਲ ਮਾਰਦੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਰੋ ਰਹੇ ਨੇ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਨੇ। ਫੌਰਨ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸੁਮਾਮਾ ਵੱਲ ਕਾਸਦ ਭੇਜਿਆ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਬਾਦ ਸਲਾਮ ਸੁਣੀ ਦੋਸਤਾ ਮੇਰਿਆ, ਮੈਂ ਸੁਣਿਆ ਅਨਾਜ ਮੱਕੇ ਜਾਮਨ ਥੀ ਘੇਰਿਆ, ਓਏ ਸੁਣਦਿਆਂ ਚਿੱਠੀ ਜ਼ਰਾ ਲਾਵੀ ਨਾ ਤੂੰ ਦੇ ਰਿਆ, ਭੇਜਦੇ ਗੱਲਾਂ ਤਰਫ ਮੱਕੇ ਦਿਆਰ ਦੀ। ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਉਹ ਹਰਮ ਦੇ ਮੁਜਾਵਰ ਪਾਸ ਕਾਬੇ ਦੇ ਡੇਰੇ ਨੇ, ਭਾਵੇਂ ਨੀ ਕਾਫਰ ਪਰ ਉਹ ਦਾਦਕੇ ਮੇਰੇ ਨੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ ਸੁਮਾਮਾ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਚੰਗੀ ਕੀਤੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਕਿਸੇ ਬਾਤ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਉਹ ਸੁਮਾਮਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮੇਰੇ ਨਾਲ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਨਾਲ ਤਾਲੁਕਾਤ ਨੇ, ਉਹ ਯਾਰ ਤੇਰੇ ਮੇਰੇ ਤਾਲੁਕ ਟੁੱਟ ਜਾਂਦੇ ਨੇ ਨਿੱਕੀ ਜੀ ਗੱਲ ਤੋਂ, ਭਾਈਆਂ ਨਾਲ ਮਰਨਾ ਜੀਣਾ ਖਤਮ ਕਰ ਦਿੰਦੇ ਆ, ਭਾਈਆਂ ਨਾਲ ਲੈਣਾ ਦੇਣਾ ਖਤਮ ਕਰ ਦਿੰਦੇ ਆ, ਭਾਈਆਂ ਦੇ ਨਾਲ ਲੈਣੇ ਦੇਣ ਦੇ ਮਾਮਲਾਤ, ਭੈਣਾਂ ਨਾਲ ਲੈਣ ਦੇਣ ਦੇ ਮਾਮਲਾਤ ਖਤਮ। ਔਰ ਇਹੋ ਹੀ ਵਜ੍ਹਾ ਵੇ ਹਰ ਦੂਸਰਾ ਬੰਦਾ ਜ਼ਿਹਨੀ ਮਰੀਜ਼ ਬਣ ਕੇ ਬੈਠਾ, ਆਪਣੀਆਂ ਤਮਾਮ ਤਰ ਬਾਤਾਂ ਆਪਣੇ ਦਿਮਾਗ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਬੈਠਾ, ਪਰੇਸ਼ਾਨ ਪਰੇਸ਼ਾਨ, ਨਾ ਕਿਸੇ ਭਾਈ ਕੋਲ